Salam alaikum wa rahmatullahi wa barakatuh. معكم قادر في لاشين سيونس دو جيستيون اوبسيون فينانس كونتابيليتي ومرحبا بكم معايا مرة أخرى في ان اوتر ايبيزود في هاد لا فورماسيون سيج سون كونتابيليتي واللي غادي تكون على الجزء ديال لو بلان تيار. الوغ كيف ما ديما ما تنساوش عجبتكم لا فيديو حط جيم لا فيديو تابونا في لاشين كنتي اول مرة تشوف هاد لا فيديو. الوغ سي فوز êtes prêts on peut commencer. بقاو معايا. Alors, toujours le même dossier اللي كنا تنخدمو عليه هو ABC SAR يعني le dossier de la société ديالنا. D'accord? Bon, pour ajouter le plan tiers, ça veut dire comme vous savez bien, les tiers, يعني la société a une société des tiers, يعني des clients, des fournisseurs, il faut ajouter, ça veut dire les plans tiers pour commencer votre comptabilité. Alors, pour ajouter le plan tiers, on va cliquer sur structure, puis clique sur plan tiers. Alors, voilà la fenêtre. On clique droit sur la souris, puis clique ajoute un nouvel élément. Alors, on va les tiers les clients, fournisseurs, salariés, autres. D'accord? Donc, les tiers اللي غنأجوتي هما les clients اللي عندنا و les fournisseurs. les clients اللي تنتعاملوا معاهم و les fournisseurs اللي تنتعامل معاهم la société. Donc on va commencer par les clients. Donc هنايا كنا في le début ديال في la création ديال le fichier comptable ou bien ديال le dossier de la société, on a choisi le compte généraux et j'ai déjà expliqué ça pourquoi. 8 chiffres. Donc, les clients, il y a 34, 21. C'est ça le compte client. Mais on va ajouter les 3 zéros, puis on ajoute 1. Pourquoi 1? Par exemple, le client, on a ajouté le chiffre 1. Le radin par exemple, on client, par exemple, A. On le client, A. Le client 1 le chiffre 1. D'accord? Donc, غادي نجيو هنايا les comptes collectifs وغنليوه بالكونت ديالنا. شمن الكونت غنليوه؟ وهو لو كونت كليون. يعني هنايا اما غتبقى مغليسي على هذا ماشي نفهم، غتبقى مغليسي عليه بحال هكايا وتقلب على لو كونت كليون. عندنا البلان كونطابل كامل عندنا في لو 3 فوالا 34, 21. Voilà les clients. Puis on va sortir. Connaître. Clique oui. Voilà. Et le compte ou le client ديالنا ajoute عندنا في le plan tiers. On va cliquer مرة أخرى sur droite, ajouter un nouvel élément. On va نزيدو un autre client. Par exemple, là 34, 21, 000 نعطيه 2. Le client سميتو par exemple client B. انا تنقول لك A و B غير باش نفرق لك لو نو ديال لي كليون. اما في لا سوسيتي ريالمون غتكون شاك كليون يكون عنده واحد لو نو، سواء انك تتعامل مع ان سوسيتي سواء انك تتعامل مع واحد لي بيرسون لي فيزيك، شاك كليون عنده لو نو ديالو. داكور؟ هنايا غنليوه بلو كونت كليون ديالنا اللي هو 34 21 ياك. اون كليك على هاد اللاصق. داكوغ؟ اون فا سورتير. وي دونك ها هو الكليون الثاني تزاد عندنا هنا في لا ليست ديالنا. دونك دابا غنشوفو اون اوتر تيير وغادي اجوتيو لي فورنيسور. كليكي ايسي كليك فورنيسور اون فا عندنا الفورنيسور لو كونت ديالو 44 11 00 1. مثلا هاد لو فورنيسور غنسميه مثلا فورنيسور سعيد par exemple. Bon. هنايا غنليوه بلو كونت فورنيسور تا هو 44 11. Cliquez ici et voilà, on va sortir et voilà le compte fournisseur va créer. Donc on va ajouter un autre fournisseur. D'accord? 34 pardon 44 11 00
دو باغ اكزومبل هاد لو فورنيسور غنسميهم مثلا فورنيسور باغ اكزومبل فورنيسور باغ اكزومبل ا وغتنحلو صافي داكوغ. دونك نتوما فهمتو يعني شنو تنقول. هنا عندنا 44 11 وغنليه لو كونط ديالنا فورنيسور. فوالا دونك هنايا هو يعني اجوتينا لي كليون اللي عندنا ولي فورنيسور اللي عندنا، يعني اجوتي كاع لي فورنيسور اللي عندك ولي كليون اللي عندك اللي تتعامل معاهم. دونك هذا هو لوبجيكتيف ديال هاد لا فيديو، هو اننا اجوتيو لو بلان نتيار في اللوجيسيال. دونك بلا ما نطول عليكم نشوفكم في نوتر فيديو ان شاء الله. السلام عليكم ورحمة الله وبركاته. Catch 'em all.